أهلا بكم أعزائي ومرحبا من جديد على قناة فرونسي افيك فولا. في هذا الفيديو سنتعلم درس أساسي ومهم في قواعد اللغة الفرنسية بطريقة سهلة ومبسطة جدا. عنوان هذا الدرس هو أنواع الجمل Les types de phrases. إذن أولا نقوم بتعريف الجملة. Qu'est-ce qu'une phrase؟ ما هي الجملة؟ La phrase est une suite de mots qui a un sens. الجملة هي مجموعة من الكلمات المتتالية ولها معنى. Elle commence par une majuscule et se termine par un point. تبتدئ بحرف كبير وتنتهي بنقطة. Exemple: J'aime aller à la bibliothèque. أحب الذهاب إلى المكتبة. إذن هذه الجملة تبتدئ بحرف كبير une lettre majuscule وتنتهي بنقطة. وهذه الكلمات المتتالية لها معنى. إذن هذه جملة. إذن هذا هو تعريف الجملة في اللغة الفرنسية. إذن يجب أن تبتدئ بحرف كبير وتنتهي بنقطة وكلماتها المتتالية يكون لها معنى. Si ces mots ne sont pas placés dans le bon ordre, on ne comprend pas ce qui est dans la phrase. إذا كانت هذه الكلمات غير مرتبة ترتيبا صحيحا لا نفهم ما يقال في الجملة. C'est pour cela que l'ordre des mots est très important. ولهذا فإن ترتيب الكلمات مهم جدا. Exemple: نهى، لا، et déjà. إذا نلاحظ أن هذه الجملة تبتدئ بحرف ماجسكول يعني بحرف كبير وتنتهي بنقطة. لكن هذه الكلمات غير مرتبة ترتيبا صحيحا ليس لها معنى. إذا هذه جملة غير صحيحة. والترتيب الصحيح لهذه الكلمات هو نهى et déjà là. نهى هي هنا من قبل. إذا هنا أصبح للجملة معنى. تبتدئ بحرف كبير تنتهي بنقطة وهذه الكلمات مرتبة ترتيبا صحيحا. إذا هذه جملة صحيحة. إذا هذا هو تعريف الجملة في اللغة الفرنسية. La phrase est une suite de mots qui a un sens. Elle commence par une majuscule et se termine par un point. Il existe 4 points différents qui peuvent terminer une phrase. توجد 4 نقط مختلفة تنتهي بها الجملة. Un point simple, un point d'interrogation علامة استفهام, un point d'exclamation علامة تعجب, des points de suspension نقط الحذف أو نقط التعليق تسمى أيضا نقط التعليق. Les points de suspension s'utilisent pour une phrase laissée inachevée. نقط الحذف تستعمل في الجملة الغير المكتملة يعني لا زال هناك ما يقال في الجملة فتوضع نقط الحذف في نهاية هذه الجملة. الآن نمر إلى أنواع الجمل في اللغة الفرنسية. Les types de phrases. En français, il existe 4 types de phrases. La phrase déclarative, la phrase interrogative, la phrase exclamative, la phrase impérative. La phrase déclarative. La phrase déclarative sert à donner des informations ou décrire une action. الجملة الإخبارية تستعمل لإعطاء معلومات أو للإخبار بمعلومات أو وصف حدث. La phrase déclarative se termine par un point simple ou des points de suspension. الجملة الإخبارية تنتهي بنقطة أو بنقط الحذف. Exemple: Il fait beau aujourd'hui. إذن هذه جملة إخبارية تخبرنا بأن الجو جميل اليوم. طبعا تبتدئ بحرف كبير une lettre majuscule وتنتهي بنقطة. Dans un zoo, il y a des girafes, des lions, des singes. إذن في حديقة الحيوانات توجد زرافات، أسود، قردة. إذن هنا الجملة انتهت بنقط الحذف لأن لا زال هناك ما يقال في هذه الجملة. إذن هذه هي الجملة الإخبارية la phrase déclarative. Qu'est-ce qu'une phrase interrogative? La phrase interrogative pose une question. الجملة الاستفهامية تطرح سؤال. Elle commence par une majuscule et se termine par un point d'interrogation.
تبتدئ بحرف كبير وتنتهي بعلامة استفهام. Il est souvent introduite par un petit mot interrogatif وغالبا ما تكون مسبوقة بكلمة استفهام. Example. إذن بعض الأمثلة من كلمات الاستفهام: comment بمعنى كيف، est-ce que هذه العبارة تعني هل، est-ce que، qui من، où أين. Dans la phrase interrogative, le sujet est généralement après le verbe. في الجملة الاستفهامية الفاعل غالبا ما يكون بعد الفعل. Exemple. Qui es-tu؟ إذن هذا سؤال يبتدئ بكلمة استفهام qui. نجد هنا الفاعل الفعل يتقدم عن الفاعل. Et c'est le verbe être. Tu le pronom sujet. إذن هذه هي الجملة الاستفهامية. إذن نأخذ الآن بعض الأمثلة. كيف نكون سؤال في اللغة الفرنسية؟ On peut construire la phrase interrogative en ajoutant un point d'interrogation à la phrase déclarative. إذن يمكن أن نكون جملة استفهامية بإضافة علامة استفهام إلى الجملة الإخبارية. Exemple. Le maître écrit la leçon. المعلم يكتب الدرس. إذن هذه جملة إخبارية. C'est une phrase déclarative. نضيف لها علامة استفهام في النهاية فتتحول إلى جملة استفهامية. Le maître écrit la leçon. بطريقة أخرى نكون السؤال en commençant la phrase par est-ce que، يعني نكتب العبارة est-ce que في بداية الجملة الاستفهامية. Est-ce que le maître écrit la leçon؟ est-ce que تعني هل المعلم يكتب الدرس؟ إذا نرى طرق أخرى لتكوين سؤال في اللغة الفرنسية. En inversant le sujet et le verbe. يعني نعكس الفاعل والفعل في الجملة الاستفهامية بحيث الفعل هو الذي يتقدم على الفاعل. Exemple. Écrit-il la leçon؟ إذن هنا الفعل جاء هو الأول ثم بعده الفاعل. إذن هذه طريقة لصياغة السؤال في اللغة الفرنسية. En ajoutant un pronom après le verbe. نضيف ضمير بعد الفعل. Exemple. Le maître écrit-il la leçon؟ إذن هنا أضفنا le pronom il بعد الفعل écrire. إذن كانت هذه هي النماذج التي نصوغ بها سؤال بسيط في اللغة الفرنسية. وهذه النماذج التي رأيناها الجواب عليها يكون إما بالإثبات أو بالنفي، يعني إما أن نجيب بنعم أو لا. Oui, le maître écrit la leçon. Non, le maître n'écrit pas la leçon. أمثلة أخرى لجمل استفهامية. Quelle heure est-il؟ Comment tu t'appelles؟ أو comment t'appelles-tu؟ Où vas-tu؟ Que fais-tu؟ إذن كما تلاحظون أن الفعل دائما أو غالبا، ليس دائما، غالبا ما يسبق الفاعل في الجملة الاستفهامية. Qu'est-ce qu'une phrase exclamative? La phrase exclamative exprime un sentiment fort. الجملة التعجبية تعبر عن شعور قوي comme la joie الفرح، la douleur الألم، l'admiration الإعجاب، l'étonnement الاندهاش، la colère الغضب. La phrase exclamative se termine par un point d'exclamation. الجملة التعجبية تنتهي بعلامة التعجب. Exemple. Comme c'est triste. كم هذا حزين. Donc cette phrase exclamative exprime la tristesse. إذن هذه الجملة التعجبية تعبر عن الحزن. Quelle bonne idée. يا لها من فكرة جيدة. Cette phrase exclamative exprime l'admiration. إذن هذه الجملة
التعجبية تعبر عن الإعجاب بهذه الفكرة. Comme je suis content, كم أنا فرح. Cette phrase exclamative exprime la joie. إذن هذه الجملة التعجبية تعبر عن الفرح. La phrase impérative. La phrase impérative ou injonctive sert à donner un ordre, un conseil ou à exprimer une interdiction. الجملة الأمرية تستعمل لإعطاء أمر، نصيحة، أو تستعمل للتعبير عن المنع. La phrase impérative se termine par un point simple ou un point d'exclamation. الجملة الأمرية تنتهي بنقطة بسيطة أو بعلامة استفهام. Elle est souvent construite autour d'un verbe à l'impératif. ويكون بناؤها غالبا حول فعل في الأمر. Dans la phrase impérative, le sujet n'est jamais apparent. إذن في الجملة الأمرية الفاعل لا يكون ظاهر، يكون مستتر. Le verbe d'une phrase impérative se conjugue à 3 personnes. Tu, nous, vous. إذن الفعل في الجملة الأمرية يصرف مع 3 ضمائر. ضمائر الفاعل tu أنت، nous نحن، vous أنتم. إذا الآن نأخذ أمثلة لنفهم جيدا الجملة الأمرية. Exemple. Écoute-moi. اسمعني. Donc c'est une phrase impérative qui sert à donner un ordre. لأن هذه جملة أمرية استعملت لإعطاء الأمر. نفس الشيء بالنسبة للجملة الثانية. Viens vite. تعال بسرعة. C'est une phrase impérative qui sert à donner un ordre. لأن الجملتين معا استعملتا لإعطاء الأمر. Ne cassez pas les branches des arbres. لا تكسروا أغصان الأشجار. Donc c'est une phrase impérative qui sert à exprimer une interdiction. إذا هذه جملة أمرية الهدف منها هو المنع. Ne cassez pas les branches des arbres. Brossez-vous les dents avant et après chaque repas. نظفوا الأسنان قبل وبعد كل وجبة. C'est une phrase impérative qui sert à donner un conseil. إذن هذه جملة أمرية الهدف منها هو إعطاء أو تقديم نصيحة. إذن كما تلاحظون أن الجملة التي تقدم فيها النصيحة تنتهي بنقطة. لأن الجملة الأمرية إما تنتهي بنقطة أو بعلامة تعجب، والجمل التي تعبر عن المنع أو تستعمل لإعطاء الأمر تنتهي بعلامة تعجب. لذلك لا يجب الخلط بين الجملة التعجبية والجملة الأمرية. La phrase exclamative et la phrase impérative. وسنرى أمثلة نوضح فيها الفرق بين الجملة الأمرية والجملة التعجبية. Exception. إذن كما رأينا سابقا أن الجملة الأمرية الفعل فيها يكون في الأمر، وهذا ليس دائما، هناك استثناءات. La phrase impérative peut être sans verbe. الجملة الأمرية يمكن أن تكون بدون فعل. Exemple. Stop. قف. Silence. سكوت. إذن هذه الجمل تتكون من كلمة واحدة فقط، وتسمى باللغة الفرنسية le mot phrase. Stop et silence هذه الجمل تعبر عن المنع، هي جمل أمرية تعبر عن المنع. La phrase impérative peut contenir un verbe à l'infinitif. الجملة الأمرية يمكن أن تضم فعل في المصدر. Exemple. Prendre la sortie numéro 2. خذ المخرج رقم 2. Cette phrase impérative sert à donner une consigne. إذن هذه الجملة الأمرية استعملت لتقديم أو لإعطاء إرشاد. Astuce يعني حيلة لكي نميز بين الجملة الأمرية والجملة التعجبية في اللغة الفرنسية. Comme elle est belle. إذن هذه الجملة الأولى هي جملة تعجبية، نلاحظ أنها تنتهي بعلامة تعجب. والجملة الثانية Ramassez vos affaires هي جملة أمرية وتنتهي بعلامة تعجب أيضا. إذن كيف نفرق بينهما؟ الجملة التعجبية الفاعل فيها يكون ظاهر. Elle.
le pronom sujet. إذن هنا الفعل ظاهر comme elle est belle، بينما الجملة الأمرية الفاعل فيها لا يكون ظاهر. ramassez vos affaires. إذا كان هذا هو درسنا اليوم في أنواع الجمل باللغة الفرنسية. أتمنى أن تكونوا قد استفدتم، وأختم الفيديو بجملة أمرية في اللغة الفرنسية: N'oubliez pas de s'abonner à la chaîne. إذن هذا ليس أمرا ولكن فضلا منكم الاشتراك في القناة، وإلى فيديو مقبل إن شاء الله.